سلامت عنا فقري ببزلكم ويبصحكم كبرات فتوات تختاتلتنا زيناتات زساعتنا بفلما أرأست زينا أبا كوينات تديفن تبيفن حدشت معبالتات وطيوم اللهم كنا غروا الكومينا منقسي كل العفار ناي تدالو مجلسي أوصيلو حزنا يلنا نتوق زمرها جنرال نتخونتات زغلص مدره غيرلو كنقرب لكم هنا لومي نايجو من كالوت زيناتات حزنا قريبنا لنا لايك بمقبار جمرو تمالي اغامشت بخبيد برت زتحجزو امونغو سراويت تግራይን سراويت حرا مريتن كم زتخايده تفليطم توق قدميلو جميرو زو على خوينو ابالا سراويت تግራይ اب عفار تركب توم سات بحال وردا كم زتقصاصره زغلص فيديو اوصيو تديف نزوم شفاتو حريونا زم حدمتي كامبوم حديقه مو هايدو ازي تونسايو تفطسا اي تنزا بينتو ايزي عادي يوم كده مني وهذا مسحني مسحني كلنا حسابني كادي وروحوا حساب يبدين حز حساب نزوم شفاتو بقى فانا ملكتي زدرات هادي مولو كي خام هدام غزا غريف كاز هو انزلازل غزا مولو سر نايس نايس ناوي نزي تمال استخايدو جملكيتو بزحات አካላት መግለጽ ይበመሎም በወገን ደገፍት ህወሓትን አፈኛታት ሰራዊት ትግራይ ካብ ዶብ ትግራይ ወጪው ዝሓዘ ኾነ ዘአቶ ቦታ የለን ኮነ ተባሂሉ ኃይል ትግራይ ዶብ ጥሒሱ ናብ አፋር አትይዙ ፕሮፓጋንዳ ክንዛሕ ዝተደለ ናይ ጎረቤት ኃይልን ምዕዳምን ሰራዊት ኢትዮጵያ ንትግራይ ክወግ መንገድን ምጽራገን ተዘይኮይኑ ዝብል ግብረ መልሲ እንትቦም አብ ሓራ መሬት ዘለው በመንገዲ ክፍለ ሓበሬታ ኮሙኒኬሽን ሰራዊቶ መቢሎም ድማ ህዝቡን ዓዱን ዝኸሓደ ዕጦ ጉጅለም ጥቅምት 23 2018 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ህልውናን ሓድነትን ብሔረ ትግራይን ቲፒኤፍን ዝጀመረው ሎሚ ጥቅምት 26 2018 ዓመተ ምህረት በሓለንግ ሻዕቢያና ተገነሓ ካብ ምሽት 12 ፈረቃን ሰዓት ጀሚሩ በከቢድ ብረት ተሓጊዙ ውግእ ኣካይዱ ኢሎም قرانات فريحهم نقوع امامات كم زبال ناي تي بي اف ناي عرس مكلخال وقع فريحو نا مريت عفار نوس ورداتهم سازليق بمتاو ابلع وعل بريتوريا الله وقع زغفتن تخون وعل بريتوريا كي تكبر زعنقف زصنها ناي فانون شعبيان عطقاتون كم عملهم بدحري تسلفهم قصن دحري تاب زملس ابال تي دي اف سقومت مساعدة جميرة ملهم ناي تقرأ حيل السلام أقدموا صاوعيد زقرز نبرم زحزي أبلع لتليف نبر بقدميتن بحريتن زتكوز زلون متراف ولا أنت نبرم بسنكتي صوع أخوينات قجلة كساقع عبزي مخالو نحازنا كابد حزي أبلع لتليف زفت صمزخون عين التقعات كاب عرصة مكلغال بالزلالة قبرة ملسن مهاب كمن نقدد نملا هزبنان ازوقن خيل على كل زعر نزقوركم دليل السلامن كنا فلتنا فتيلهم بتوسع دما ايتقيتاچو ردا ብዙ ጉዳይ ዚ አመልክቱ መግለጽ ይብሎም ለቦዋ ንለብ ባማቲሉ ዝጅምረ ጽሑፍ ጉጅለ ድሕረት ነው ፕሪቶሪያን መቅዳድ ኩሉ አይነት ምትኹታኻት ፈቲኖም ፌደራል መንግስቲ ገብረ መልሲ ከሃበሱ ባሉ ሐዘን ፌደራል ሲሕብካና በግጭት ንመታው በመዕላሚው በአንፈት አፋር ነገራት ዝጽሕጥሩ ዘለው ክብል ገሊጾም እዚ በትእዛዝ ጎይቶም ዝፍጸም ዘሎ አጀንዳ ሻዕቢያዩ ነዝቀን ደፈጸምት ተሐተትን ፍሳ ማንጁስን ዮሐንስ መሪድንዮም ደው ክብሉ ዝኽሉን ንሳቶም የሚሉም ለብነ ድንግል ቅድመ ህዚል ወዝባል ጦር አውርድ መከራብ ልዕሊ ህዝቢ አምጺኻ ህዝቢ ከተጨፍጨፍ መንቀሳቀስ ክሕደትዩ ጉጅለ ድሕረት መንገድ አፋር አጺኻ ህዝቢ አፋር በመላዓል ከመደራደር ምጥቃም ዝብል ዓላማ ከም ዘለኩም ይፍለጥዩ ሕዚ ክኸውን ፍጹም አይተህለሙ ሰራዊት ትግራይ ቲዲኤፍን ቲፒኤፍን ብዙኾነ ይኹን መንገዲ ትግራይ ምስ ፌደራል ዘጋጭዋ ዝኾነ ይኹን አጀንዳ የብላን نسخون يبلكان سلازي متكما أجندا قجل دحرة شعبيان زي مخان تقالس زربح أجندا زلو سب أبا مبال سالسي عمد بريتوريا حطونا أبا بتصحيلو يحطت نصايات وواصنا ولا نجيجو حشكرنا أغلقكم قبل أبزو قداي زلو حسابه بوم بفلايد ما أبزو قداي ميدياتات إثيوبيا بعولالنت كسفحفا زقبرو زلو كبيراو كلاو منقست عفار زتوها مجلس يوم كتفاتو ما يمارو قجل
ጉጅሌው የህወሓት ቡድን በዛሬው ዕለት በአፋር ክልል ወሰን ውስጥ በመግባት 6 መንደሮች በጉልበት በመቆጣጠር ንጹሃንን በሞርታርና በዙ 23 በመደብደብ የተለመደው የሽብር ተግባሩን በግልጽ ጀምረዋል ይሉ ዝጅምር መግለጺ መንግስት አፋር ትማሊ ጉጅለ ህወሓት ይሉ ዝጽውዖ ሰራዊት ትግራይ አፋር ክልል ዞን ክልተ ወረዳ ቶንሳ ቀበሌታት ዋራዓን ሚልክን በመታው አበ ንጹሃን ገባራት ከቢድ መሳርሕ ተጠቂሙ ተኽሲ ከም ዝኸፈተን ንውዕል ፕሪቶሪያን ከም ዝተሓሰን ከሲሱም ክልላዊ መንግስቲ አፋር ሽማግለታት ሊኢኹ ክምለሱ ዋላ እንተሓተተ ከም ዘይሰምዖም ብምግላጽ ንመንግስቲ ፌደራል ጻውዒት ከም ዘቕረበን ናብ ውሽጢ አፋር ዝርከቡ አካላት ጸጥቱ ድማ ንኽዳለው ከም ዝገበረን እውን ገሊጹም ወደ ጆርጊስ ሸሪፎም ምስ ነበርቲ እቲ ከባቢ እናተዘራረበ ዘርኢ ምስሉውን ወፂሎም ሰምዕና ኣለና ክንጽበይና ውፁና ሓቢርኩም ኣውፅዎ ዓዶም ኣይኮነን ኣይ ቶንሳ ቀበሌ ዝነብረላ ቶንሳ ክነግድ ክሰርሕ ገለ ብሰላማዊ መንገዲ ዝመፀ ሰብ እውን ዝኾነ ሰብ ይነብረላ ኣነ ከይደ ክነብረላ ይኽእል ሰላማዊ ትኾን وكذا تقولنا كن كنبر الله زيام خانا تفليتا زوم شاو زيام لك حمدانا برحلة زجارة أنا برحلة زوي برحلة زوي تقال ساين فلتينا زخاوزي مجال زلوا كلا فلتينا جا عبي تاريخ زلوا حواب تاتيزي زوز تقرأي محمد زي شبوك زي أنتو مخوني قال ما لقلتوا كله زي تقرأي زي لما سمر كار جو عزنا برعفار بزحلة يكونن أو زولة ده بزحلة يكونن عايز زولة ده بزحلة يكونن استوالة ديز زولة ده بزحلة يكونن عايز زولة ده بزحلة يكونن استوالة ديز لو ما حد نزي كرشو نزي كرشو كبلاش وزلوا لي سبات سلزغنا تاريخنا ثنا كتيرهم كي بلاشوا تينا نتفوق بوغن ደቡብ ግንባር ሰራዊት ትግራይ ዝመርሕ ዘሎ ላዕለዋይ አመራርሓ ሰራዊት ትግራይ ዝኾነ ጀነራል ጆን መዲድ እዚ ቃልሲ ክንውዶ ኢና ክብል ድማ ተዛሪቦም ክንውዶ አይና ከምቶም ካብ መንገዲ ሸተተት እናወሉ ብጥቕሚ ዝታለሉ ጅቦኦም መመዘኒኦም ዝኾነ ብጥቕሚ ብግሎም ትግራይ ክሸጡ ዝደልዩ شيتي عين وازاوزن مسوم مس حزب تግራይ ኮይና ክንውዳይና مستريف ኮይና ክንውዳይ صباح دينا نحلف نحر صباح يفلጥ لعل تግራይ نوري ነገር የለም شيخ ግዜ ሽግር ያለው በትግራይ تحت ጸላእትና تحت نايز ألأتنا الشرحي تحت نايز ألأتنا نتقرأي زمن نيلو كفو تقبار ኣብቲ ትማሊ ዘጋጠመ ውግእ TDF TPF ናመልኪቱ ሻዕብያ ብኣፈኛታቱ ኣቢሉ ህወሓት ኣብ ልዕሊ ባንዳታትን ተላኣኽትን ብልጽግና ትግራይ ዝወስዶ ዘሎ ኣራም ስጉምቲ ኣደብ መትሓዚ ተጠናኺሩ ክቕጽለሎ ክብል ገሊጹ ኣብ መንጎ TDF TPF ዝጸንሐ ምትፍናን ትማልያ ማስዩን ኣብ ቁልዕ ኩናት ተሰጋጊሩሎም እዚኣ መንጎ ክልተ ደቅኖ ዝጀመረው ውግእ ምስቲ ክልተ ራእስታት ትግራይ ማለት እውን ራስ አሉላን ራስ ሓጎስን ዘካየድዎ ኩናት ቆየጻ ዝመሳሰሉ ኢሎም ምሁራን ታሪክም ኣብቲ ኩናት ራስ ሓጎስ ሽዑንቲ ሞቱ ራስ አሉላ ኣብቲ እዋን ብዝቆሰልዎ ድሕሪ ብዙሕ እዋን ሞይቶም እዮም ናይ ደገ ጸላይ ዘይሰዓሮም ሓርበኛታት ነንባዕሎም ተቃቲሎም እዮም ክብሉ ገሊጾም ብተመሳሳሊ ድማ 1937 ኣብ በረኻታት ኣድያቦን ኢሮብን ንስንሳትካ ምቅታል ድሕሪ 51 ዓመት 2018 ዓመተ ምህረት ክምለስ ኣይም ተገቦን ሕዝውን ኣብ መንጎ ኣሕዋት ዝግበሩ ግጣጣው ክብል ኩሉ ጻዕር ክገብር ጻውዒት ኣቅሪቦም بخالي زينا أبي حيال تتاو تجمع تركب كتما ماي صبري تمالي حدن إسران نشوم منتنا بكواب كعسميرة نيتوصي لو وتكم زنبرة تفليتهم زلو وتوصي مونغو منن كم زتخير نجيزو أي تنتصرن
ኣብ መወዳእታ ካብ ላዕሎት መሪሕነት ሻዕብያ ሓደ ዝኾነ ፍስሓየ ሃይለ ኣፍሮ ሞይቱ እቲ ኣመሓዳር ዞባ ማእኸል ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ተጋዳላይ ፍስሓየ ሃይለ ኣፍሮ ኣብ መበል 78 ዕድሚኡ ብሕማም ከም ዝሞተ ተረጋጊጹ እዚ ላዕለዋይ መሪሕነት ህግደፍ ዝኾነ ተጋዳላይ ፍስሓ ሃይለ ኣፍሮ በዓል ሓዳርን ኣቦ ሰለስተ ቆልዑን ምንባሩ ድማ ተፈሊጡሎም ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ነሰዓት ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ሰላም ንህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።